Bonjour à tous, صباح الخير عليكم, إن شاء الله راكم بالهنا وبالصحة إن شاء الله يا ربي. Bonjour à tous, j'espère que vous allez bien et vous êtes en bonne santé. Je voulais commencer aujourd'hui en vous montrant le cahier de recettes de ma grand-mère, Allah yarhamha, paix à son âme, ma grand-mère maternelle Habiba. Donc c'est هذاك الراس الوصفات تاع جدتي الله يرحمها Habiba, d'où le nom des recettes de Habiba, le nom de la chaîne YouTube, de ma chaîne YouTube. Donc voilà, je voulais vous montrer un peu son cahier, voilà la recette de la tarte à la viande, on la fera ensemble Inch'Allah. Bon ben le cahier il est assez plein et je vais vous faire découvrir toutes ces recettes. Et vous allez voir, c'était vraiment un cordon bleu. Allah يبارك, Allah يرحمها, Inch'Allah, hier والله elle a fêté ses 20 ans de décès et نرحموا عليها, هذا ما كان واش نطلب منكم نرحموا عليها. Voilà, اطلبوا لها الرحمة. Donc, هاوليك je voulais vous montrer son cahier. اليوم جيتكم واحد الوصفة superbe. Aujourd'hui, je viens avec une recette superbe. C'est la recette de ma grand-mère, الله يرحمها, الكبدة مشرملة. بنينة, excellente. Mais il y a quelques petites techniques qui sont, voilà, qu'il faut savoir. Sinon, elle est vraiment très bonne. Voilà, comme tu vois les ingrédients. Donc, de toute façon, à chaque début de vidéo, ندير لكم les ingrédients واش كاين ونخلي لكم le temps باش تقدروا تكتبوا ولا ديروا pause وتكتبوا dans votre cahier ou dans votre feuille ou votre calepin. Voilà. Donc نقول لكم assez rapidement باش ما نطولش عليكم les ingrédients. عندنا بيان سور الكبده, عندنا انا درت ندير هكذا فلفل حار, هذا فلفل حار. علاش؟ خاطرش ما الحار تقدروا ديروا حبه فلفله حاره, بصح انا ندير هكذا باسكو انا نحب هكذا. سينو حبه فلفله وخلاص, نخاف تطرطق و اي ابري سا سي ترو بيكون. عندنا ندير انا شويه سكنجبير, عندنا الخل, عندنا الفلفل الاحمر, عندنا الكمون, عندنا لاي, عندنا الثوم, عندنا المعدنوس, عندنا الطوماطيش مسبره, بيان سور عندنا الملح هنا, وعندنا الفلفل الاحمر هنايا والزيت زيتون. جو refais en français. Donc on va faire une recette de foie msharmela. Pour ceux qui comprennent pas le msharmela, c'est on va dire une sauce à la tomate piquante. Pour ceux qui aiment le piquant, sinon on n'est pas obligé de mettre le piquant. Donc on a du foie. Alors c'est du foie d'agneau. هذه كبدة الغنمي. Donc foie d'agneau, chili, donc paprika qui est assez fort, assez épicé fort, gingembre, vinaigre, paprika, cumin, ail, ما نغلطش, je me trompe pas, persil, tomate concentrée, sel, poivre, huile d'olive. Voilà. Bismillah, ala barakatillah. On va commencer notre recette. كيما راكم تشوفوا, خلاص j'ai investi dans une plaque باش نحطها فوق ma table de cuisine باش تشوفوا. Bon, je veux pas trop travailler sur le plan de travail خاطرش je sais pas comment mettre exactement la caméra, c'est pas pratique. Donc je fais tout sur ma table de cuisine. Donc j'ai investi في هاد la plaque باش تشوفوا كلش يطيب قدامكم, ما نخبي عليكم والو. هكذاك قدامكم. فوالا. واش ندير لابول هذه, واش راح ندير فيها لا تكنيك. غادي نطيب الكبده اون ترانش. دونك راهي منقيه, راهي نحيت لها هذيك القشره. نوبليي با دونبي لا فين بو كي او دوسو, ما تنساوش نحيو هذيك القشره اللي من الفوق, راهي تري فينه رقيقه بزاف. نحيوها بيان, نقيوها بيان, نحيو لها العروق وقطعوها هكذا كون ترانش, وحطوها بلا زيت زيتون, بلا زيت, بلا زبده. حطوها فوق النار, خلوها الي روتور, حاجه خفيفه. il faut pas طيبوها بزاف حتى تولي كي الكاويتشو من بعد. دونك سي جوست بور فيغ ان الي روتور, ومن بعد نقطعوها اون بتي مورسو, اون بتي كاري. دونك نقطعها قدامكم, ومن بعد نديرو الشرموله تاعنا. دونك ندير الكبده تاعي هكذا.
قلبوا، ما تخلوش يطيب بزاف فريمون. كيف قلت لكم نص طيابه، ومن بعد راح نقطعها هكذاك. راكم تشوفوا هكذاك، راكم تشوفوا خلاص. دوك نحيه، راكم تشوفوا تجيكم سهله. الوغ اللي ما نحاوش لاكو يقدر ينحيها دروك باش تجي سهله ماهله. هذا نخليه، هذا يطيب بنه بزاف بزاف بزاف، يعطي بزاف البنه. دروك نقطع الكبده، فوالا نقطعها هكذاك. انا نحبها كي تكون هكذا، ندير يديا هكذاك، نحبها كي تكون هكذا اون بتي دي هكذاك، صغيره ماشي كبيره، صغيره. حطوا في السلطه ديالكم، فوالا. نقطعها كامل. شتو درت لها غير طياب منا وطياب منا، وهنا راهي خضره. الكبده تاع الغنمي ما تحبش بزاف الطياب، خاطر لو كان طيبوها بزاف بزاف دوك تشوفوا من بعد في لاغوسيت تولي لكم كيما الكاويتشو. Et je vous ferai d'autres plats salés avant le ramadan. Inch'Allah, ثاني درت لكم programme pour faire القلب اللوز une façon facile et excellente, franchement excellente. Ceux qui sont abonnés, certains à ma page, ils l'ont mangé. C'est le قلب اللوز comme vous trouvez dans les boulangeries qu'on trouve, les bonnes boulangeries algériennes. قلب اللوز. القلب اللوز وشنو كاسكو سي القلب اللوز. اللي ما يعرفش قلب اللوز هي الشاميه، فوالا. هذه نديرها لكم ان شاء الله بيانتو. درك واش ندير هنا؟ دروك هنا ندير الشرموله ديالي. وشنو هي الشرموله؟ سي ميلونج دي بي شويه حار اكسيتيرا. دوك نقول لكم ندير شويه تاع الثوم. الو باش نقول لكم الثوم هذه حنا عندنا بزاف لوميديتي، اللي عنده لوميديتي بزاف كيما حنا سي تري هوميد. واش ندير؟ تخسر لي الثوم، كان نخليها تخسر لي. واش ندير لها؟ نقيها ونحي لها هذاك العرق اللي من الداخل، ونرحيها ونحطها في البلاره وندير عليها الزيت زيتون. دونك نعاود pour l'ail il y a on a trop d'humidité, donc qu'est-ce que je fais? Je nettoie mon ail, j'enlève la tige qui est à l'intérieur, c'est-à-dire l'amertume, et je mixe. Je mets dans un bocal et je mets de l'huile d'olive que je mets au frigidaire. نحطو في الفريجيدير من بعد. اوكي دونك انا حطيت شويه، ندير شويه تاع الثوم، انا نحبها متومه. نحط شويه سكنجبير، حطوا كاع لي هنا نحط سكنجبير، فوالا. ومليح السكنجبير مليح لكم. نحط شويه تاع الحار، شويه حار، نحبها حاره انايا. نحط كمون، على بالكم اللي تحب الكمونه هكذاك. نحط فلفل الاحمر بابريكا، je mets du paprika un peu, voilà, pas beaucoup. Évidemment sel. Bon, moi je mets pas beaucoup de sel parce que je n'aime pas le sel. Ouais, je n'aime pas trop salé. فلفل الاحمر هكذاك، فلفل الكحل باردون. واش نحط 2 مغارف نتاع الخل، 2 مغارف كبار، 2 غروند كويير ا سوب دو فينيغر نحطهم دركا. هذه سي لا روسيت تاع جدتي الله يرحمها، داكوغ. ونحط اون كويير هكذا طوماط كونسونطري، طوماطيش كونسونطري جو سي بلي كيف بالعربيه. ونحط لها ايفيدامون المعدنوس هكذاك. نحط لها نرحي كلش. ها سهله، سي با ديفيسيل. بكري كنا مازلنا دايوغ الدرسه هذيك اللي عنده لاخر، دركا انا عندي هذه نستعملها.
خلاص كملنا بهذا. هذا نحيه. واش ندير دروك؟ ناخذ لا مواتيي تاع هذه واش درنا فيها هذه، ناخذ لا مواتيي ونخلطها مع الكبده، نخلطها مليح هكذاك. الو باش نفهموا، لا عندكم الوقت ديروها لا في هذه وخليوها كاع لا نمي تجيكم واحد البنه بنينه. ونقول لكم واش ريحتها دروك راهي تشهي. اللي عنده الوقت مادامكم تخليوها مادامكم بنينه. Si vous avez le temps, vous pouvez la mettre une nuit au frigidaire, bien sûr vous couvrez et vous laissez. Donc plus c'est macéré, plus c'est délicieux. C'est délicieux. هذا المرسو حب يهرب. فوالا غادي نخليها هكذا. واش ندير؟ هذه دوك نديرها في لاباري ديالي. واش ندير دركا 4 مغرفه نتاع زيت زيتون. جو مي 4 cuillères d'huile d'olive. Donc je laisse, il y a le goût, j'ai pas compté, معليش هكذاك. لا نزيد لها وحده، نزيد لها وحده هكذاك. نحبها كي تجي شويه ميدمه جيم بيان. اون بليس زيت زيتون سي بون، سي تري بون. تقدروا سي با اوبليغاتوار زيت زيتون، تقدروا ديروها بزيت عادي. C'est pas une obligatoire l'huile d'olive, vous pouvez mettre de l'huile normale. Alors, qu'est-ce que je mets là? Je mets درسة هذه، la درسة qu'on a faite. Voilà. هكذاك. ما نخلي لها والو. Je laisse rien du tout, c'est tellement bon. Voilà, c'est tellement bon. Je mélange un peu et je rajoute la cuillère qui reste. Donc c'est l'équivalent de 2 grandes cuillères en tout entre ce qu'on a mis في الدرسة et ce qu'on met là. En gros, en tout, c'est 2 cuillères. Alors نزيد لها شويه ملح. ما درت لهاش بزاف الملح هنا، نزيد لها هنايا شويه نتاع الملح. شويه. فوالا. ونخليها تنقلى غير بشويه. نزيد لها شويه تاع الماء هكذاك. ما هي ريحتها شويه هكذاك. ونغطيها طماطيش، نغطيها شويه هكذاك. راكم تشوفوا واش نزيد لها دركا. نزيد لها الكبده، هاي ديك الكبده ديالنا. هاي ديك الكبده ديالنا. شوفوا شحال شابه. قولوا لي لو كمان هذه ما شهيتكمش. regardez comme elle est cette charmoula, elle est belle, elle est très très belle. Vous laissez, comme j'ai découpé en petits morceaux, si vous faites des petits morceaux, vous laissez 5 minutes. Si c'est un plus gros, laissez jusqu'à 10 minutes. Vous regardez, vous vérifiez. Alors, un conseil que je vous donne, ne mélangez pas à chaque fois, parce que quand ça va cuire, le foie va s'effriter. ما تخلطوش دائما. كي غادي طيب الكبده غادي تحرحر لكم، تولي محرحره. خليوها هكذا شابه مورسو هكذاك. خلوها 5 دقائق طيب. فلفله هاي لا صوص هي طايبه، كلش طايب. خليوها هكذا. نغطي عليها هكذاك ونخليها طيب بغردها تو دوسمون. دونك راكم تشوفوا راني زدت لها الكبده ونشوفوا هايليك خلاص
كنطفي عليها. خلاص راهي طابت لي، هاي سي كوي. قلت لكم ها طفي عليها. شوفوا شحال بنينه، شوفوا شحال بنينه مجمره. ما خصهاش تعمرها بلا صوص، نو خصها تكون مجمره هكذاك، ماشي ناشفه وماشي معمره لا صوص، تكون مجمره وتجيكم بنينه. دوك نوريكم، نحطها في طبيسي ونوري لكم كيفاش اون بو لا بريزونتي ان شاء الله. ا تو سويت. هاني دوك نوريها لكم كيفاش رايحين نديرو. واحد يدير شي حبه. شاكان في يزوقها كيما يحب. انا باش نوريها لكم هايليك. شوفوا شحال بنينه، شوفوا شحال هايله. شوفوا ها، ما نقولكمش لا شهيتكم في الجنه. regardez comme c'est bon, c'est beau, la couleur elle est superbe. regardez. Voilà, vous la présentez comme vous voulez, dans des petites assiettes, dans des grandes assiettes, comme vous voulez. Donc c'est une recette commun et on fait un petit peu comme ça, un petit peu de verdure. Voilà, si vous voulez, vous pouvez mettre des olives autour, chacun fait ce qu'il veut hein, pour la déco. Voilà, et ça vous donne ça. Voilà, et ça vous donne ça. كبدة مشرملة à la façon de Habiba, Allah يرحمها, رحموا عليها. Donc c'est le foie. Si vous voulez à la tomate, à la charmoula, à la façon de ma grand-mère Habiba, paix à son âme. Voilà, une prière pour elle. يعطيكم الصحة. جيتكم إن شاء الله شهيتكم في الجنة. Merci beaucoup. Merci de m'avoir suivi. Je vous fais un gros bisou. Je dédie cette assiette à mon petit cousin Noah que j'aime beaucoup. Je te fais un gros bisou Noah. Je te dis, cette assiette elle est pour toi. يعطيكم الصحة واللي تبعتوني ونتهلاو في روحتكم. Restez en bonne santé surtout et restez connectés, restez abonnés. Je vous embrasse très fort. À très bientôt Inch'Allah. في أمان الله وإن شاء الله نشوفكم بخير وعلى خير والسلام عليكم.